रिसेप्शन का और ये बिल्डिंग है, होटल है। انشاءاللہ بس انا شو اول سلام ما دینی جی اللہ تول ہے نا پی جہم آگے ہیں پی جہم آگے ہیں روح دہینا واللہ ہینا سلام ما بھی باب السلام هذا كيف برو هذا كله سكر ممكن تاني مكان بھائی باپ سلام کدھر سے جائے گا پیچھے سے زمزم پانی ہے بھائی زمزم کا پانی روحینا باپ سلام معلوم انتا کیا پھر ہے روحینا وہ کلام ہی نہ رو برا ہینا شکر روحینا ہینا برا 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 کلام کلام اس کری ہینا باب ہینا او ہینا معلوم لایب هذا ابو خضر هذا كلام انت عسكري هذا كيف حسن